بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ منصوبہ ءِ نوکیں کول بند بلوچستان ءِ نپ ءُ فائدگ ءَ۔ ریکوڈک ءِ نوکیں کول بند ءَ بلوچستان ءِ بہر چہ گمان ءَ گیش ایں ءُ CSR 3 درسد ءَ چہ گیش کنگ ءُ 6.5 درسد کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ گوادر ءَ ایران ءِ 250 بارڈر ءَ چہ لین دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ 6 ماہ ءِ تہا گوادر ءَ ایران ءَ چہ گیش 100 میگاواٹ لین ءِ سپلائی بندات بیت۔ پاکستان کوسٹ گارڈز، MSA ءُ مرین ہم درقانونی ٹرالنگ ءِ گرودار ءِ واستہ فشریز ءِ کمک ءَ کناں۔ بنجاہی توانائی ءِ وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ سندھ چندے سالانی تہا گیس برآمد کنگ ءِ بدل ءَ درآمد کنوکیں صوبہ جوڑ بیت۔ 100 MMCFD gas industry ءَ کراچی زمستان ءَ دئیگ بوتگ ات۔ حکم امتناع ہلاس بہ بیت گڑا کراچی شہر ءَ گیس ءِ سپلائی بہتر بیت۔ بنجاہی کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی ءِ مردم شماری ءِ واستہ 5 ارب کلدار ءِ گرانٹ منظور۔ اسلام آباد ءَ بنجاہی کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان، پہ FBR ءَ 4 ارب کلدار ءُ FC بلوچستان ءَ پہ ہیلی کاپٹر ءِ مرمت کنگ ءِ واستہ 6 کروڑ کلدار دئیگ ءِ منظوری۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ دری کارانی وزیر شاہ محمود قریشی ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ شاہ محمود قریشی وتی گشتانک ءُ انٹرویو کیا دئیگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ اے گشتانک چہ اینچو زانگ بوتگ کہ آ وتی وزارت ءَ ابید درستیں وزارتانی کار ءَ کنت۔ لاہور ءِ بینکنگ کورٹ ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ضمانت تاں 28 جنوری ءَ دیما برتگ۔ حمزہ شہباز آمید گس ءَ پیش بوتگ، وہدے کہ آمید گس ءَ کرونا وائرس ءِ آماچیں شہباز شریف ءِ یک روچے حاضری چہ معافی ءِ درخواست منظور۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک ءَ گران بھائی، بے روزگاری ءُ غریبی چہ مہلوک ءِ مرگ ءَ آں ءُ مزن وزیر ٹویٹ ءِ نابودی ءُ موت آرگ لوٹیت۔ 3 سال ءِ تہا 60 لکھ مردمانی بے روزگار بوگ ءِ سرا ہم ٹویٹ بکن۔ دالبندین ءَ ٹریفک ویل ءَ یکے کہول ءِ چار مردم بیران، دو مردم ٹپی۔ بیران بوتگیں مردمانی تہا یک مرد، دو زالبول، یک جنکوے ہوار۔ ٹپی شیخ فہد اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پیسریگیں چیف جج گلگت بلتستان رانا شمیم ءَ توہین عدالت کتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءِ شرف ءَ اثرمند کنگ ءِ کوشست کتگ کہ دانکہ آمید گس آزاد نہ بیت، جمہوریت ءِ تحفظ بوت نہ کنت۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اے گوشگ نہ لوٹاں کہ ناشرکاراں کجا جل اتکگاں ءُ آہاں کجا ورگ وارتگ۔ ہون دئیگ ءُ ہال سر کنگ دو جتائیں چیز باں۔ زی لاہور ءَ یک ویلے پیش اتکگ، 18 تاریخ ءَ اسلام آباد ءَ سپاہی شہید بوتگاں ءُ ناشرکار جنگ بوتگاں۔ مزن وزیر ءِ احتساب ءِ ہاسیں کمکار شہزاد اکبر ءَ دعوی کتگ کہ نواز شریف آمید گسانی ہلاف ءَ پندلانی بنجاہی کردارے۔ رانا شمیم ءِ حلف نامہ ءِ پشت ءَ ہم ہمائی۔ رانا شمیم ءَ شریف کہول ءِ گوشگ ءِ سرا حلف نامہ جم کنائینتگ۔ بلوچستان ءَ کرونا ءِ کیسانی گیشی ءِ رجحان برجاہ ایں۔ گوستگیں 24 کلاکانی تہا بلوچستان ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 6.43 درسد رپورٹ بوتگ۔ اے نیام ءَ صوبہ ءَ کرونا ءِ 31 کیس رپورٹ، 24 کیس کوئٹہ ءُ ہفت کیس تربت ءَ چہ رپورٹ بوتگ۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ ترس ءِ سبب ءَ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءِ ایڈوائزری شنگ۔ ایڈوائزری ءِ رد ءَ پبلک ٹرانسپورٹ 70 درسد گیش مردم سفر کت نہ کناں۔ جم کتگیں جمخانہ، سینما، ریپارک ءُ مزارانی سرا ایوک ءَ ویکسینیٹڈ مردماں آہگ ءِ اجازت بیت۔ مزن وزیر عمران خان ءَ 5.37 درسد GDP گروتھ ءِ سرا مراد بات داتگ ءُ گوشتگ کہ ایشی ءَ چہ فی کس آمدنی ءَ گیشی بوتگ، مئے سرکار ءِ اقتصادی اصلاحات ءِ سوبمندی ءَ میان استمانی حساب ءَ منگ بوتگ۔ دی اکانومسٹ ءَ ہم PTI سرکار ءِ نیمگ ءَ چہ ملازمت ءُ انسانی جان ءِ رکینگ ءِ کوشست منتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ کراچی ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 46.58 درسد ءَ داں سر بوتگ۔ اسلام آباد ءَ 18.91، حیدرآباد ءَ 6 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ کیسز ءِ شرح بیمناکیں حد ءَ گیشی بوتگ۔ قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءَ چشیں پروش ورگ ءَ ما تصور ہم نہ کتگ۔ داں گڈی وہد ءَ سرپدی نہ بوتگیں کہ کئے مئے ہمراہ ءُ کئے نہ انت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ پروش ورگ پارٹی ءِ تہی ردیانی سبب ءَ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءِ گرگ ءِ بابت ءَ سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ نمدی نبشتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، پہ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ اگاں سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ چہ نجی کمپنی ءَ مشین گپت، گڑا ما آیاں قبول نہ کنیں۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ لاہور ءَ بمب تراک بوتگیں شہر پرسیگ کتگ، بلے مزن وزیر ءِ بے حسی ءُ بے دلی ءَ چہ آئی ءِ گامگیج ءَ پدر اَنت۔ ملک ءِ جاور ہال نگیگ بوگ ءِ بہتام مدام نواز شریف ءِ سرا جاں، باریں لاہور ءَ بمب تراک ءِ بہتام ءَ اثرمندیں مردمانی سرا جنت یا نہ؟ تیوگیں دنیا ءَ کرونا وائرس ءِ ہمک روچی کیسانی نوکیں ریکارڈے جوڑ بوتگ۔ دنیا ءَ 13 تا 19 جنوری ءِ روچ ءَ 30 لکھ ءَ گیش مردم کرونا وائرس ءِ آماچ بوتگ اَنت۔ اومیکرون ویریئنٹ ءِ تصدیق بوگ ءَ رند کرونا ءِ کیسانی کساس پنچ سر گیش بوتگ۔